بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مرچی مئے ماہ رمضان المبارک ءِ 23می موضوع انت اور مئے مرچیگیں موضوع چنانچہ یک عظیمیں موضوعے۔ اے یک ہنچیں موضوعے منی عزیز، مرچی تئی دل تہا یک بلاہیں شوقے پیدا بی وہدے کہ تو اے موضوع ءَ گوش دارے انشاءاللہ۔ تو شاہد ہمشیں کہ مئے مرچیگیں موضوع جنت ءِ وصف ءِ متعلقہ انت۔ دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا و شمارا چہ جنتیاں شمار بکنات، آمین یا رب العالمین۔ تو وہدے کہ انسان جنت ءِ وصف ءَ گوش داریت، جنت ءِ وصف ءَ وانیت، اشتہا ہچ شک نی کہ آ انسان ءِ دل تہا یک شوقے پیدا بی جنت واسطہ۔ پدا شما خالی تصور بکنے، انگا اے شوق اے مبارکی ماہ تہا انسان ءِ دل تہا پیدا بہ بیت، تو لا شک انسان اے جنت واسطہ گیش ءَ چہ گیش کار کنت۔ تو بزان منی عزیز کہ تئی اصل زندگی جنت انت۔ اے دنیا ءَ تو یک مسافری ئے۔ تئی ابدی زندگی، تئی جو اصل زندگی است انسان ءِ، آ آخرت انت۔ لہذا جنت ءِ وصف ءِ بیان کنگ ءَ چہ پیسرتر چہ ہبرے وتارا شروع کناں و شمارا ہم گوشاں کہ باید انت ما اللہ ءِ نیمگا واپسی بکنیں سبحانہ و تعالی گا، اللہ ءِ بارگاہ ءَ گیش ءَ چہ گیش توبہ و استغفار بکنیں و اے جنت واسطہ ما کار بکنیں، عمل بکنیں، تاکہ پد رندا آخرتا انسان پشومان مہ بی اور انسان بزان کہ آخرتا اے پشومانی پد رندا انسان ءِ دردا نہ وارت۔ تو بہرحال مرچیگیں اے موضوع تہا انشاءاللہ جنت ءِ وصف ءِ متعلقہ اللہ سبحانہ و تعالی قرآن مجید ءَ چہ لہتے آیت شمی خدمت ءَ تلاوت کناں و ہمے وڑا اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ مبارک سنت ءَ چہ لہتے حدیث وانیں تو آئین تشریح کنیں، لیکن ہمے آیتانی متعلقہ انشاءاللہ اے آیت ما وانن تو شمارا گوشاں کہ اے کجام کجام سورت تہا یاں و اے کجام آیتانی نمبر ہم شمارا گوشاں گوں، تاکہ شما وت پندا رجوع بکنے اے آیتانی تفسیر متعلقہ۔ اے آیتاں شما انگا وہدے کہ وانے گو تفکر، گو تدبر، گو تأمل گو ما شن تفسیر شما انگا وانے تو لا شک شمے ایمان مضبوط بی، پندا شمے شوق جنت واسطہ گیشتر بی، پندا شما گیشتر جنت واسطہ عمل کنے۔ تو شاہد ہمشی کہ ما انشاءاللہ اے آیت مرچی تلاوت کنیں گو سورتانی نام و آیتانی نمبر گوما و باقی حدیث انشاءاللہ مردم وانی تو تشریح کن و انشاءاللہ مردم یک آیتی ہم تشریح کن۔ بہرحال رب کریم سبحانہ و تعالی وتی قرآن پاک تہا جنت وصف بیان کن تو گوشی، آیت نمبر 53 سورت الرعد تہا رب العالمین ارشاد فرمائنی، مثل الجنة التي وعد المتقون تجري من تحتها الأنهار أكلها دائم وظلها۔ و ہمے وڑا رب العالمین سبحانہ و تعالی دگہ آیت تہا ارشاد فرمائنی، انچو کہ سورت الحج آیت نمبر 23 انت، رب العالمین ارشاد فرمائنی جنت وصف متعلقہ، يحلون فيها من أساور من ذهب ولؤلؤا ولباسهم فيها حرير۔ اللہ اکبر۔ و ہمے وڑا رب العالمین سبحانہ و تعالی سورت الانسان آیت نمبر 21 تہا ارشاد فرمائنی، عاليهم ثياب سندس خضر واستبرق وحلوا أساور من فضة۔ و ہمے وڑا رب العالمین جنت وصف متعلقہ سورت الرحمن آیت نمبر 76 تہا ارشاد فرمائنی، متكئين على رفرف خضر وعبقري حسان۔ و ہمے وڑا رب العالمین سبحانہ و تعالی سورت الانسان آیت نمبر 13 تہا ارشاد فرمائنی جنت وصف متعلقہ، متكئين فيها على الأرائك لا يرون فيها شمسا ولا زمهريرا۔ جنت تہا روچ نی، اے روچ کہ مرچی من تو اے روچا گندگا انت، اے روچا انسان تکلیف کتگ، اے روچ گرمائش وہدے کہ انسان تکلیف کن، جنت تہا روچ نی۔ و ہمے وڑا رب العالمین سبحانہ و تعالی جنت یک عظیم نعمتی وصف بیان کنت سبحانہ و تعالی، انچو کہ سورت یونس آیت نمبر 26 انت، رب العالمین سبحانہ و تعالی ارشاد فرمائنی، للذين أحسنوا الحسنى وزيادة ولا يرهق وجوههم قتر ولا ذلة أولئك أصحاب الجنة هم فيها خالدون۔ تو رب العالمین سبحانہ و تعالی اے آیت کریمہ تہا ارشاد فرمائنت، ہما انسان کہ اللہ عبادتا کنا سبحانہ و تعالی، اللہ فرما بردار بنت، آ وتی عبادتاں خالصاً رب العالمین سبحانہ و تعالی واسطہ کننت، ہما حکمے کہ رب العالمین حکم داتا این سرا عمل کننت و ہما کار کہ رب العالمین منع کتگا انسان این نیمگا مرو آ انسانی کارا نہ کننت، رب العالمین اشانی واسطہ چیز تیار کتگ؟ الحسنی، حسنی جنت انت، و زیادہ۔ اے زیادہ کجام نعیم انت جنت؟ تو اے جنت منی عزیز عظیم تریں و بہتریں و شتریں و افضل تریں نعیم جنت تہا ہمے زیادہ انت۔ زیادہ چی مراد اللہ سبحانہ و تعالی دیدار۔ و دیما کہ انشاءاللہ العزیز مفصلا حدیثانی تہا۔ تو بہرحال شاہد ہمشی کہ جنت وصف متعلقہ قرآن مجید تہا بے شمار آیت موجود انت، لیکن اے انشاءاللہ مئے مرچی موضوع واسطہ انشاءاللہ کافی انت۔ و نی کائیں اللہ رسول صلی اللہ علیہ وسلم مبارکیں سنت نیمگا، حدیثانی نیمگا۔ لہتے حدیث وانیں جنت ءِ وصف متعلق، آناں تشریح کنیں انشاءاللہ۔ اولی ہمشی کہ انسان بزاں کہ جنت ءِ ہشت دروازگ انت۔ بلے ہو بیت کن لہتے مردم مزاں، لیکن اشیا فائدہ بزیرے کہ جنت ءِ ہشت دروازگ انت۔ حدیث انشاءاللہ ما یبرے وانیں، لیکن دومی فائدہ ہم بزیرے کہ دوزہ والعیاذ باللہ، دوزہ دروازہ ہفت انت۔ اور اشی دلیل جو دوزہ دروازہ ہفت انت، قرآن مجید تہا رب العالمین ذکر کتگ، انچو کہ رب العالمین سبحانہ و تعالی سورۃ الحجر تہا ارشاد فرمائنی، آیت نمبر 43 و 44، وَإِنَّ جَهَنَّمَ لَمَوْعِدُهُمْ أَجْمَعِينَ لَهَا سَبْعَةُ أَبْوَابٍ لِكُلِّ بَابٍ مِّنْهُمْ جُزْءٌ مَّقْسُومٌ۔ تو قرآن مجید تہا رب العالمین سبحانہ و تعالی ذکر کتگ کہ دوزہ والعیاذ باللہ ہفت دروازگ انت، لیکن جنت دروازگ ہشت انت۔ جنت دروازگ چہ دوزہ دروازگ چہ گیشتر انت، والحمدللہ۔ انچو کہ صحیح بخاری، صحیح مسلم حدیث انت، حضرت سہل بن سعد رضی اللہ عنہ روایت کن کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیت کہ جنت ہشت دروازگ انت۔ جنت دروازگ چہ یک دروازگی نام انت الریان۔ اے دروازگ کہ داخل بی، پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیت کہ لا يدخله الا الصائمون، اشتہا خالی ہما مردم داخل بنت کہ روچگ بیتگاں۔ مانا کہ اشانا رمضان روچگ داشتگاں، لیکن نفلی روچگ اشانا گیشا چہ گیش داشتگ۔ تو اے دروازہ کہ استیں جنت الریان خاص ہما مردمانی واسطہ انت کہ آ گیشا چہ گیش روچگ دارنت۔ اے دروازہ خاص روچگ والا مردمانی واسطہ انت، ہما کہ روچگ دارنت۔ و ہم جنت دروازگانی متعلقہ مشہوری حدیثے، حضرت عمر بن خطاب، عمر فاروق رضی اللہ عنہ حدیث انت۔ وہدے کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ ہر یک انسانے وضو ءَ چہ رند آ دعایا وانی کہ وہدے کہ انسان دزمات گری، دزمات چہ رند یک دعایا است۔ انسان وہدے کہ آ دعایا وانی، پیغمبر صلی اللہ علیہ وسلم چی ارشاد فرمائنی؟ آ انسان واسطہ جنت ہشتیں دروازگ پچ کنگ باں۔ انسان تو ہرچ دروازگ چٹے داخل بے، تی واسطہ ترا اجازت انت، الا اے دروازگا۔ انی کہ پیسرتر ما ونتگا الریان، پرچا کہ اے آ حدیث عام انت، اے خاص انت۔ اے خاص انت کہ اے دروازگا خالی ہما انسان داخل باں کہ آ گیشا چہ گیش اللہ واسطہ نفلی روچگ اینا گیشا چہ گیش داشتگ۔ جنت دروازگ ما زانتاں، نی ما جنت درجاتانی متعلقہ یک حدیثے وانیں پیغمبر صلی اللہ علیہ وسلم، انچو کہ صحیح بخاری حدیث انت۔ حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ روایت کن کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیت، اللہ سبحانہ و تعالی جنت تہا 100 درجہ اللہ سبحانہ و تعالی تیار کتا۔ کئی واسطہ؟ جنت تہا 100 درجہ رب العالمین سبحانہ و تعالی تیار کتا، ہما کہ اللہ راہ جہاد کننت، اللہ دین خاطرہ جہاد کننت، دین اسلام سربلندی واسطہ جہاد کننت۔ پدا پیغمبر صلی اللہ علیہ وسلم اے درجاتانی فاصلہ بیان کو، حدیث تہا ارشاد فرمائن، بین کل درجتین کما بین السماء والارض۔ اللہ اکبر۔ ہر دو درجہ درمیانہ چچو فاصلہ انت، ہنچو کہ زمین آسمان درمیانہ چچو فاصلہ انت، دو درجہ درمیانہ، ہر دو درجہ درمیانہ زمین آسمان فاصلہ انت۔ لہتے گوشاں کہ زمین آسمان درمیانہ 500 سال فاصلہ انت، پرچہ کہ دیگہ حدیث تہا اتکا، واللہ اعلم۔ پدا پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت، ہمیں یکیں حدیث تہا، انگا شما اللہ جست کنے جنت، گڑا رب العالمین جنت الفردوس جستا بکنے۔ پرچی پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ آ جنت درمیان انت اور بستریں اعلیٰ تریں جنت ہمائیں، جنت الفردوس۔ اور جنت آپ و کور چنانچہ چہ ہمودا چہ پیداگا، جنت الفردوس چہ۔ پدا پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ جنت الفردوس برزا رب العالمین سبحانہ و تعالی عرش انت۔ اور یہ حدیث صحیح بخاری تہا انت۔ و ہمیں وڑا اللہ رسول صلی اللہ علیہ وسلم جنت وصف متعلقہ یک حدیث ارشاد فرمائنت، انچو کہ صحیح مسلم حدیث انت۔ جابر رضی اللہ عنہ روایت کنت کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ جنتی جنت تہا ورنت و نوشنت، لیکن اودا تو گوش دار خالی جنت وصفہ منی عزیز، اودا قضائے حاجت نی، اودا پاخانہ نی، اکرمکم اللہ، اودا انسان حاجت نی کہ برو بیت الخلایا وتی قضائے حاجتا بکن، اودا انسان لبز ہم نہ جنت۔ صحابہ کرام جست کو، یکی جست کنت نا، یکی گوشی ای شریں ورگ کہ اشاں وارتاں، ای آپ اشاں کہ یعنی نوشتاں، اشانی ترتیب چی وڑا انت؟ صحابہ کرام جست کو کہ قالوا فما بال الطعام یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ای ورگاں کہ ورنت گڑا اشانی ترتیب چی وڑا انت؟ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت، ورگانی متعلقہ گوشتی جشاء ورشح کرشح المسک۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم صحابہ کرام ہمیں چیز سرپدی دا، پرچہ کہ صحابہ کرام حیران تھا رضی اللہ عنہم اجمعین کہ آیاں دی کہ جنتی ورگ ورنت و آپ ورنت و نوشنت، لیکن پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائینت کہ اودا قضائے حاجت نے، پاخانہ نے۔ تو صحابہ کرام حیران بیتاں کہ گڑا اے ورگ کجا رونت؟ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائینت کہ اے ورگ کہ اشاں وارتگ تاں، اے چی پیما در کاینت؟ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائینت کہ جشاء، جشاء اکرمکم اللہ باکارگا گوشنت۔ تو اے یک باکارگی شکلا در کاینت۔ پدا پیغمبر صلی اللہ علیہ وسلم دیما ارشاد فرمائینت کہ ورشح کرشح المسک، او اے ہید شکلا ہم در کاینت، لیکن اے ہید صفت پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائینت کہ رشح المسک، اے چونیں ہیدے؟ اے دنیاوی ہید نہیں منی عزیز کہ انسان انگا دنیا تہا ہید کنت، چو مثل جونیگا بو کنت۔ لیکن جنت تہا پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائینت کہ رشح المسک، معنی کہ آ ہیدانی بو گویا کہ مسک بو انت، عود بو انت۔ تو وہدے کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم اشانی ہیدانی متعلقہ ارشاد فرمائینت کہ اشانی ہید چو مثل مسک وڑا وشیں بو کننت، رند اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائینت کہ اے جنتی جنت تہا انت، یلہمون التسبیح والتحمید کما یلہمون النفس۔ اللہ اکبر۔ اشی معنی چی انت؟ اشی معنی ہمشیں کہ وہدے کہ جنتی جنت تہا ساہ کشنت، نفس کشنت، ہمے نفس گوما اللہ تسبیح و تحمید ہم ہور انت گوں۔ یعنی رب العالمین قدرت سبحانہ و تعالی کہ ہر چیز سرا قادر انت سبحانہ و تعالی۔ تو شاہد ہمشیں کہ وہدے کہ اے ساہ کشنت، اے نفس کشنت، اشانی ساہ و نفس ہم وہدے کہ درکاینت گوں اللہ ذکر گوما درکاینت سبحانہ و تعالی۔ پرچا کہ اشانی دل وہدے کہ پر بیتاں چہ رب العالمین سبحانہ و تعالی محبتا چی، تو اشتا ہچ شک نہیں انگا کہ انسانی یک چیزے دوست داریت، آ گوں کثرت گوما ذکرا کنت۔ و ہمے وڑا اللہ رسول صلی اللہ علیہ وسلم جنت وصف متعلقہ مردم جنت تہا چی پیما یک انسانی جنت تہا مضبوط بی، ڈڈ بی، قوت تہا بی، اشی متعلقہ ہم اللہ رسول صلی اللہ علیہ وسلم حدیث تہا ارشاد فرمائینت، انچو کہ مسند الامام احمد، سنن نسائی شریف حدیث انت۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائینت کہ والذی نفس محمد بیدہ، قسم ہما ذات ہے کہ منی جان آئی دستا انت۔ معنی کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم اللہ قسم وا، گوشتی کہ جنت تہا یک انسانی شما زانے چچو قوت دیگ بی؟ یک انسانی 100 انسان زور دیگ بی، یک انسانی اودا 100 انسان زورا جنت، ورگ و چرگ تہا و جماع تہا۔ تو اے چنانچہ قوت یک انسانی جنت تہا۔ و ہمے وڑا دگہ کسانیں فائدہ بدیرے، اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائینی جنت وصف متعلقہ، چونکہ صحیح مسلم حدیث انت، پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائینت کہ جنت تہا یک بازارے ہست، بلے ہو حدیث الفاظ، ان فی الجنۃ لسوقا، حدیث صحیح مسلم حدیث انت۔ جنت تہا یک بازارے ہست، ہمک جمعہ اے کاینت ہمے بازارا۔ یکے جست کن کہ اے بازارا اودا مردم زیرت و چیز بہا کن؟ نا منی عزیز، اے دنیا نہیں، جنت ایں، اودا تکلف نہیں، اودا تکلیفی نہیں، اودا مشقت نہیں۔ اے یک ہنچیں بازارے فقط جمعہ روچا مردم اودا رونت۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائینت کہ اودا جمعہ روچا یک گواتے کہ گوں ریک گوما، اودا ہمے گوات و ریک اشانی پچ و دیما لگنت، فیزدادون حسنا و جمالا۔ آیا اے اشانا مین کنت اے گوات؟ اے ریک اشانا مین کنت؟ نا، بلکہ اشانی حسن و جمال گیشتر بی۔ پندا رواں وتی اہل و احبابانی گورا جنت تہا، وہدے کہ واپس رواں وتی اہل و احبابانی گورا، تو اہل و احباب اشاں گوشاں کہ شما وہدے کہ در اتکگتے، پدا نی واپس اتکگے، اللہ قسم، واللہ لقد ازددتم بعدنا حسنا و جمالا۔ شما در اتکے پدا واپس پیداگے، شما اللہ قسم شوا، شما گیشتر حسن و جمال گوما پیداگے۔ ہمے کہ در اتکگتاں پدا اتکاں واپس، اے ہم گوشاں وتی اہل و احباباں کہ شما ہم مارا چہ رند، قسم ہم وراں، گوشاں شما ہم مارا چہ رند شمے حسن و جمال ہم زیادہ بیتگ۔ او ہمے وڑا اللہ رسول صلی اللہ علیہ وسلم، اے یک عظیم حدیثے، صحیح مسلم حدیثے، اشیا شری سرا دلگوش بکنے۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم جنت وصفا بیان کنت، یک عظیمی وصفے۔ انچو کہ صحیح مسلم حدیث، انچو کہ من گوشتگا، حضرت ابو سعید الخدری رضی اللہ عنہ روایت کن کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم جنت وصف بیان کو۔ گوشتے کہ جنتی وہدے کہ جنت داخل کنگ باں تو اشان توار پر جنگ بی۔ اشان گوشگ بی کہ ان لکم ان تصحوا فلا تسقموا ابدا، شما جنت تہا دائمان ابدا آباد صحت و عافیت تہا، شما ادا بے بیمار نہ بے۔ اللہ اکبر۔ و ان لکم ان تحیوا فلا تموتوا ابدا، شما ادا جنت تہا ہست و حیات، شما ابدی زندگی ہمیش انت، شما بیہانی بے وفات نہ بے۔ اودا مرگ نی، اودا وفات نی جنت تہا۔ و ان لکم ان تشبوا فلا تہرموا ابدا، جنت تہا شما ورنا ہے، ادا انسان عاجز نہ بی، ادا انسان بیہانی بے پیر نہ بی۔ شما شباب ہے، ورنا ہے شما جنت تہا۔ حدیثاں تہا اتکا کہ انسانانی عمر 33 سال بی، جنتیانی عمر 33 سال بی۔ پندا پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ و ان لکم، جنتیانا گوشگ بی، و ان لکم ان تنعموا فلا تبأسوا ابدا، جنت تہا شما واسطہ نعمتاں نعیماں، ادا شما بے تکلیف نہ بے، ادا مشقت نی، ادا تکلف نی، ادا پریشانی نی، ادا غم نی، ادا ہم نی، ادا سکون انت، ادا راحت انت۔ اچھا، راحت ءَ چہ یاد اتک۔ امام احمد بن حنبل رحمت اللہ علیہ آئی را جست کنگ بی، یکے جست کو گوشتی کہ امام صاحب، انسان کدی راحت ءَ محسوس کنت؟ کدی انسان زان کہ آ راحت توکا انت؟ آیا دنیا تہا روئے زمین سرا راحت ہست؟ تو امام احمد بن حنبل رحمت اللہ علیہ جواب دا، گوشتی کہ انسان کدی راحت ءَ محسوس کنت؟ وہدے کہ وتی اولی قدم ءَ جنت ءَ داخل کنت۔ اللہ اکبر۔ اش معنی چی؟ اش معنی ہمشی کہ اے دنیا تہا منی عزیز راحت نے، اے دنیا غم و ہم و پریشانیاں جاگہ انت، لیکن تو وہدے کہ جنت تہا داخل بے تو تی اصلی اور تمام راحت ہمودا انت۔ انسان راحت شروع بی، بلے ہاں، حقیقتاً انسان راحت اصلی جنت انت، پرچا کہ دنیا تہا انسان وڑ وڑی چیز گندی۔ تو شاہد ہمشی پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ جنتیانی اے مبارکیں وصف وہدے کہ بیان کتا، پندا پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ اے آیت تلاوت کو، وذلك قول الله عز وجل، ونودوا أن تلكم الجنة أورثتموها بما كنتم تعملون، سورة الاعراف، آیت نمبر 43۔ و ہمے وڑا اللہ رسول صلی اللہ علیہ وسلم جنت مستریں نعیم، جنت عظیم تریں نعیم، جنت شتریں و بہتریں و افضل تریں نعیم، اکمل تریں نعیم، مستریں نعمت جنت، اللہ رسول صلی اللہ علیہ وسلم ہمائی متعلقہ ارشاد فرمائیتی، عظیم نعمت گا، اے عظیم نعیم گا۔ انچو کہ صحیح مسلم حدیث انت، تو اے حدیث کہ انی ما وانے یک آیت ما ونتگا، آئی تہا اے عظیم نعیم ذکر نہ کتگا۔ تو شاہد ہمشی کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنی، وہدے کہ جنتی جنت داخل کنگ با، معنی کہ جنتی وہدے کہ جنت داخل بنت تو توار پر جنگ بی جنتیاں، یا اہل الجنہ، اے جنت مردماں، شمو واسطہ اللہ سبحانہ و تعالی گورا یک موعدے ہست، لوٹی شمارا آئی دنت رب کریم سبحانہ و تعالی، یا کہ اناں ہمے موعدہ لوٹی پورا کنت رب کریم سبحانہ و تعالی، پر شمے واسطہ یک چیزے ہست انگت پش کپتا۔ جنتی حیران بنت تو جست کنا، گوشا فیقولون، آ کجا، آ چی، ما ہوا؟ آیا نی چار نعمت ذکر کنا، گوشاں کہ رب العالمین ءَ مارا اے نعمت کہ مئے نصیب ءَ کتا، اے نعمت مارا رب العالمین ءَ داتا، تو اشیا چہ آئینی بیچارگانی خیال ہمیشہ کہ اشیا چہ مستریں نعیم نے۔ آ ہمے چاریں کہ اشاں ذکر کتا۔ کجام انت؟ اولی ہمشی گوشتے کہ آیا رب العالمین سبحانہ و تعالی میزان ترازو سرا مئے ثوابی گران نہ کتا، مارا مئے ثوابی گران نہ کتا، پدا ما ہمے ثوابانی وجہ چہ ما بچتیں۔ ہمے وڑا دومی نعمت ذکر کننت کہ رب العالمین آیا مئے دیم اسپیت نہ کتا۔ اللہ اکبر۔ سیمی نعمت ذکرا کننت، گوشاں آیا کہ رب العالمین مارا جنت داخل نہ کو، اے سے نعمت۔ چارمی نعمت گوشی آیا رب العالمین مارا چہ دوزہ چہ نجات نہ دا، مارا چہ دوزہ چہ آزادی نہ کو۔ تو اے بیچارگانی یلا کہ نعیم خالی ہمیشہ، لیکن اے نزانا کہ اصلی نعیم پش کپتگ، آ عظیم تریں نعیم جنت پش کپتگ۔ تو اشیا شما لازم بزانے عزیزان محترم کہ جنت مستریں نعیم، جنت عظیم تریں نعیم، جنت شتریں و بہتریں و افضل تریں نعیم کجام انت؟ گوش دارے۔ پدا اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیت، قال فيكشف لهم الحجاب فينظرون إليه فوالله ما أعطاهم الله شيئا أحب إليهم من النظر إليه ولا أقر لأعينهم منه۔ صحیح مسلم حدیث انت۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ اشیا چہ یک مزید، اشیا چہ مزید یک انچی یک نعیمے ہستے، چہ اے چاریں شما ذکر کتا، اشیا چہ بہتر و شتر و افضل تریں۔ تو لا شک عزیزان محترم، آ رب کریم سبحانہ و تعالی دیدار انت۔ پمشکا اللہ رسول صلی اللہ علیہ وسلم مبارک سنتا چہ اے دعا ثابت انت کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم اے دعا لوٹتگ۔ اللهم إني أسألك لذة النظر إلى وجهك والشوق إلى لقائك في غير ضراء مضرة ولا فتنة مضلة۔ تو من و تو ہم منی عزیز بایدیں کہ ما رب العالمین سبحانہ و تعالی بارگاہا اے مبارکیں دعایا بلوٹیں کہ رب العالمین سبحانہ و تعالی اے عظیم نعیمہ مئے نصیبہ بکن۔ رب العالمین دیدار انچو کہ من گوشتگا اے جنت مستریں اور شتریں و بہتریں و اکمل تریں و افضل تریں نعیم ہمش انت۔ و ہمے وڑا اللہ رسول صلی اللہ علیہ وسلم جنت وصفانی تہا یک وصفے ذکر کو، اے جنتیانی واسطہ یک فضیلتے، انچو کہ صحیح مسلم حدیث انت اور اے حدیث یک حدیث قدسی، معنی کہ رب العالمین سبحانہ و تعالی ارشاد فرمائنی۔ تو رب العالمین ارشاد فرمائن، جنتیانی واسطہ رب العالمین سبحانہ و تعالی ارشاد فرمائنی، گوش دارے اے نعمتا، أحل عليكم رضواني فلا أسخط عليكم بعده أبدا۔ اللہ اکبر۔ رب العالمین سبحانہ و تعالی جنتیانی واسطہ ارشاد فرمائنی کہ شما سرا نی ما راضیاں، ابد الآباد شما ہست و حیات جنت تہا رب العالمین شما سرا راضی انت و بے ہانی بے شما سرا ناراض نبی سبحانہ و تعالی۔ تو بہرحال اے درو جنت وصف تا ما اے حدیثان تہا ونتا۔ اے مبارکیں حدیث گوں ما وتی اے مرچگیں موضوع ما ہلاس کنیں، انچو کہ صحیح بخاری، صحیح مسلم حدیث انت۔ حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ روایت کن کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیں، اور اے ہم یک حدیث قدسی ہے۔ اللہ سبحانہ و تعالی ارشاد فرمائنے گوشی، ما وتی بندینی واسطہ، ادا نی بندینی ذکر تشریفاً رب العالمین ذکر کو، تشریفاً رب العالمین بندینی ذکر کو، گوشتے کہ ما وتی نیکیں و صالحیں بندینی واسطہ یک ہنچیں چیزے تیار کتگ، ما لا عین رأت، آ ہچ چما نیتگ، ولا اذن سمعت، آ ہچ گوشا گوش نہ داشتگ، ولا خطر علی قلب بشر، یک چشیں دلی تہا ہم آ چیزاں اگاں انسان تصور بکا، آ چیزے تصور کت نہ کنت وتی دل تہا۔ پدا رندا حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ ارشاد فرمائینت کہ فاقرؤوا ان شئتم، بوانے انگا شما لوٹے، یعنی بوانے انگا شما لوٹے زانے، سورۃ سجدہ آیت نمبر 17۔ فلا تعلم نفس ما اخفی لهم من قرة اعین جزاء بما كانوا يعملون۔ تو جنت منی عزیز ہچ چما نیتگ، جنت ہچ گوشا گوش نہ داشتگ، نہ یک انسانی دل تہا تصورے، انسان تصور کت کا کہ جنت چی وڑا انت، بلے ہو جنت وصف ما ونتا، لیکن جنت کسا نیتا، اے خالی وصف انت جنت۔ تو شاہد ہمشی کہ وہدے کہ ما جنت وصف ما زانتا مرچی، تو لا شک اشتا ہچ شک نی، نی مئے دلان تہا جنت واسطہ یک عظیم شوقے پیدا بیتگ۔ لہذا منی عزیز، اے شوق عمل لوٹی، اے شوق کار لوٹی، اے جد و جہد و اجتہاد لوٹی، تاکہ تو بروئے آخرت پدا ہمے جنت سر ببے۔ و دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں اے مبارکیں ماہ تہا گیشا چہ گیش نیکیں و صالحیں عمل کنگے توفیق بدیات کہ ما و شما پدا جنتیان تہا شمار ببیں۔ آمین یا رب العالمین۔ و ہم رب کریم سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں اللہ رسول صلی اللہ علیہ وسلم مبارک سنتان سرا عمل کنگے توفیق بدیات۔ آمین یا رب العالمین۔ وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔